ملهه مهانگو مرڪ جو، روئان ساري رات. سانڍيو سڪ سسڪيون ڀريان، پرهه ڦٽي پرڀات. محبوب منهن موڙيو، تن تڙپائي تات. هيڪلائي حالات، سونهن سنوارڻ نه ڏي. اسلام عليڪم معزز سامعين، گهلندڙ واء جي هلندڙ هوڳاٽان ڪي لفظن جي مالهائين، موسيقي جي سڳنڌ، پيار پڇائون، وچن وفائون، نينهن نياپا، مان ماڻهپو، ميٺ محبت، سڪ سلامت، ڌن دولت، مال ملڪيت، ڏک ڏوراپا، رنج رساما، ڪاوڙ ڪروڌ، الفت ڪلفت، نزاڪت، شرافت، صداقت، سچائي، وقت بخت، محنت مشقت، اظهار خيال، سوچ ويچار کان علاوه الاهي سارن موضوعن تي مبني پروگرام توهان سمورن مانائتن مهربانن جي خدمت ۾ سر گر ۽ آواز، ناز انداز، روح ورونهه، سير تفريح جي ترازي ۾ تريل هي لفظن جي ڏور، ماکيء لار جهڙو سانگيئڙن سار، گڍيء ته گدوليون کائيندو. مٺي کان ٿيندو توهان مان وارن جي سامائتن نظر ٿي چڪو. اڄوڪي هن پيار پنڌ جا همسفر ساٿيو هن پروگرام کي ترتيب ڏئي توهان جي سندر سماعتن تائين پهچائي پيو اسان جو سينيئر پروڊيوسر عابد حسين سولنگي هن قرب ڪچهري ۾ توهان دلبر ديس واسين جي آجيان ۾ آڻي ٻئي هٿ جوڙي توهان جو خدمتگار توهان جو ميزبان اختر تبسم. سرمئي سانجهه جي ڪڇ ۾ ٿانيڪي ٿيڻ کان پهرين شفق شام جي لالاڻ. ويندڙ سج جي الوداعي اشارن تي سوچيندي پاڻياري جي ڀاڪر ۾ ڀڪوڙيل ڪوري گهڙي جي ڀاڳ جا راڳ آلاپيندي. ڪشادي اڱڻ ۾ ٻاجهر جا آبو ماٽيندي ڇڊي ڇانيل مني مان ٽم ٽم وسندڙ مينهن ۾ پسندي. سامهون ڀٽ جي اوٽ وڳ واريندڙ ڌنار جي چپن جي ڪپن تان هوائن حوالي ٿيندڙ بانسري جي سرن ۾ ڀٽائي جو سر ماروي ٻڌندي. وسڪاري جا ورد ورجائيندي ننڍپڻ سندا نينهن ٻالڪپڻي جا ڏينهن. مينهن وسائڻ لاء ڪيل آکو پايو مينهن جو سايو. چونري تي نوڙي مينهن آيو ڊوڙي، جنڊ ۾ مڪڙو مينهن آيو تڪڙو. ڪرڙ ۾ گهوٻاٽو مينهن آيو گهاٽو. ڪرڙ ۾ پسي مينهن ويو وسيء جهڙا سدا بهار ٻول ياد جي ترازي ۾ توريندي، گدلا ۽ مٽياڻا ٻار اڱڻ ۾ نچندي ڪڏندي ڏسندي، سدائي صحرائي ٿر، ريڊيو پاڪستان مٺي ۽ مون ناچيز اختر تبسم جي کٽين ۽ مٺين ڳالهين کي ٻڌندي، اڄ توهان 23 سيپٽمبر جي سيڄ تي ٽڪ واري رلي وڇائي تڪيي جي اوٽ ٿانيڪا ٿي، سال 2023 جي ڪانڀ ۾ ويهي، 18 صفر المظفر جي تاريخ سان ڪلهو ڪلهي ۾ ڏيئي مينهن جون مهمانيون ڪندي، 1445 هجري جي هجر فراق جا ڳڻ ڳڻائيندي، خميس جي ڏينهن جي ڏاڪن تي پير پائي چڪا آهيون. اي سانوڻ گهاٽا بادلڙا تون چمڪي دل کي چهڪ ڏئين. اي سانوڻ گهاٽا بادلڙا تون چمڪي دل کي چهڪ ڏئين. مان هيڪل جندڙي چونري ۾ تون ٽم ٽم وسندي ٽهڪ ڏئين.